dit. يا ولدي ويا قرة عيني وسمرة فؤادي. فقال لي يا أبا إني
يشم الذكرات الطيبة والنهارات التي يقول الله صلى الله عليه وسلم. فقلت لهم إن جدك أخاك ذات الكسائي ولد الحسين ذات الكسائي. وقال السلام عليك يا جداه، السلام عليك يا من احتار الله، هذا مني أنا أكون معكم ذات الكسائي. وقال عليك السلام يا ولدي ويا شافي أمتي، قد أزنت لك وقد أقلمكما تحت الكسائي. فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب. اللهم صل على محمد وآل محمد. قال السلام عليك يا بن عبد الله، وقلت عليك السلام يا أبو الحسن ويا أبي المؤمنين. وقال يا فاطمة إني أشكو ذكريات طيبة أنها لا تراقب من عبد رسول الله صلى الله عليه وسلم. فقال السلام عليك يا رسول الله، ما تمني انا كل ما كنت تلبس. قال له عليك السلام يا اخي ويا سير خليفتي. Thank you.
Thank you.
وہیں جنت بنا بیٹھے فراز دار ہو مقتل ہو زندہ ہو کہ صحرا ہو فراز دار ہو مقتل ہو زندہ ہو کہ صحرا ہو جہاں ذکر علی چھیڑا وہاں دیوان آ بیٹھے نعرہ حیدری کوئی موسم کوئی بھی وقت کوئی بھی علاقہ ہو کوئی بھی علاقہ ہو جلی عشق علی کی شمع اور پروان آ بیٹھے مرحبا علی والے جہاں بیٹھے وہیں جنت بنا بیٹھے علی والوں کا مرنا بھی کوئی مرنے میں مرنا ہے علی والوں کا مرنا بھی کوئی مرنے میں مرنا ہے چلے اپنے مکان سے علی کے در پہ جا بیٹھے ادھر رخصت کیا سب نے ادھر آئے علی لینے ادھر رخصت کیا سب نے ادھر آئے علی لینے یہاں سب رو رہے تھے ہم وہاں بے فل سجا بیٹھے علی والے جہاں بیٹھے وہیں جنت بنا بیٹھے ابھی میں قبر میں لیٹا ہی تھا ایک نور سا پھیلا ابھی میں قبر میں لیٹا ہی تھا ایک نور سا پھیلا میری بالی پہ آ کر خود علی مرتضی بیٹھے علی والے جہاں بیٹھے وہیں جنت بنا بیٹھے اللہ